indiscernable au toucher. Donc, ديما غتلقاو إلا كانوا les boules غتلقاو indiscernable au toucher. علاش؟ Indiscernable au toucher, ça veut dire أنك ما يمكنلكش on peut pas tricher. يعني ما يمكنليش أنني كرة غنلقاها كبيرة وكرة غنلقاها صغيرة وغادي نحاول أنني نختار غادي je vais être influencé في لو شوا ديالي. alors هنا عندي كلهم بحال فاش غادي نرمي يدي ما غنعرف لا الحمراء لا الزرقاء لا والو. je vais faire un tirage aléatoire عشوائي. donc un sac contient 11 boules indiscernables au toucher غير قابلة للتمييز باللمس. 3 blanches. donc غادي نديرو هنا la méthode que je vous recommande أنكم تبقاو تستعملوا باش يجيكم هادشي ساهل هو c'est de schématiser. Premièrement, c'est de schématiser. Deuxièmement, c'est d'indiquer le mode de tirage. Wesh simultané, wesh successif. Donc, nous بداو بالأولى بشيماتيزي. عندي 11 واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعة 10 et 11. 11 البول. 3 blanches. Donc les 3 blanches ها هما B. هاد لا بول هادي راها blanche وهادي blanche وهادي blanche. 4 vertes. هادي verte هادي verte هادي verte هادي verte. Et 4 rouges. هادي rouge هادي rouge هادي rouge وهادي rouge. Voilà le mode de tirage. Mode de tirage. لو مود دو تيراج باش نعرف راسي باش غنخدم واش بالا ولا بالسي واش الا كانت الا واش افيك ولا سون. لو مود دو تيراج اون تير سيمولتانيمون. تيراج سيمولتاني. Donc un tirage simultané automatiquement c'est C. C'est la combinaison. Combien de tirages? 3 boules. Donc فاش غادي نرمي يدي في لورن غادي نجبد 3 d'un seul coup en même temps. Donc la première des choses هي قلنا schématiser تعطيو le mode ديال التيراج et après calculer le cardinal, le calcul ديال toutes les possibilités. Cardinal oméga, toutes les possibilités. En principe, إلا نطلقتوا l'exercice بهذه الطريقة هذه وبهذا الشكل هذا هادشي قبل ما يطلبوه لكم vous devez schématiser, indiquer le mode de tirage, calculer le cardinal oméga, vous en aurez besoin par la suite. C'est sûr. Donc, calculer le cardinal oméga. Le cardinal ديال oméga هو C. حنا شحال كنختاروا؟ شحال طلبوا منا نختاروا 3. Donc c'est 3. Parmi combien? Combien de boules j'ai? 11. Donc, هذا هو le cardinal ديال oméga. Le cardinal ديال oméga, هذا عندكم في la calculette, vous pouvez calculer. Et si vous voulez utiliser la formule que je vous ai donnée tout à l'heure, il y a le تحت c'est P factoriel, ou le fort c'est A ديال 3 parmi 11. اللي هي 11 في 10 في 9 sur 3 fois 2 fois 1. Donc, c'est le cardinal ديال oméga. Après, je passe les questions. المعطيات اللي عطاوني دازو مع هادو. Les événements. L'événement A, شنو هو? C'est que les 3 boules sont de même couleur. L'événement A, les 3 boules sont de même couleur. Alors, l'événement B, une seule boule de chaque couleur. L'événement C, les 3 boules sont de 2 couleurs différentes. شنو نطلب منا؟ نكالكوليو la probabilité de l'événement A. Après,
calculer la probabilité de l'événement B et après en déduire la probabilité ديال C. هذه هي 165. Donc le cardinal ديال oméga. Alors, nous allons faire les questions, les réponses. Là, la première question. A. شنو هو A? L'événement A, c'est de trouver 3 boules de même couleur. Même elle est de même couleur. Yani, alors, même couleur. يعني أنني في التيراج نحصل على ب3 بويض أو لا. دونك أو لا نوسيون ديال أو هنا أو لا نحصل على 3 خضر 3 فيرت أو بيان أنني نحصل على 3 روج. دونك هنا كاينه بوسيبيليتي ديال هادي او هادي او هادي. اما لي 3 غيكونوا بلانش اما لي 3 غيكونوا فيرت اما لي 3 غيكونوا روج. دونك الكاردينال ديال هاد ليفينمون ا هذا سي ليفينمون ا هو ميم كولور. دونك الكاردينال ديال ا ديال ليفينمون ا هو إما نحصل على 3 لي بول بلانش. سافو دير أن من الزهر غادي نهز 3. شحال كاينين ديال لي بلانش؟ شحال كاين ديال لي بلانش؟ كاين 3. دونك من الزهر أنني فاش غنرمي يدي في لوغن غادي نجبد 3 ويكونوا هما هاد 3. سافو دير 3 بارمي 3. هذا لو بروميير شوا، لا بروميير بوسيبيليتي. Ou bien, فاش تشوفوا ou c'est plus. Ou bien 3 يكونوا vert. يعني كاع هذوك 3 ب3 بهم غيكونوا من لي vert. شحال عندي د لي vert؟ 1 2 3 4. يعني ان من الزهر نقدر نتيري 3 ويخرجوا كلهم خضر من بين هاد الربعه اللي هما خضر. او لا لو ترويزيام شوا ولا لا ترويزيام بوسيبيليتي هو انني من الزهر انني نختار 3 من هاد الربعه اللي هما حمر. يعني سي 3 parmi 4. هذا هو لو كاردينال ديال ليفينمون ا. اذا الكاردينال ديال اوميغا سي toutes les possibilités. الكاردينال ديال ا هو غير هاد لي بوسيبيليتي ديال ان تكون لا ميم كولور. Soit les 3 blanches, il y a parmi les 3 blanches, 3 parmi 3, ou les 3 vertes, et les 3 parmi 4, ou les 3 rouges, 3 parmi 4. Ou c'est plus. Ou le calcul, je fais le calcul, c'est 3 parmi 3, comme c'est n parmi n. La formule, comme il y a n. Ou c'est, comme c'est 1 parmi n, il y a n. C'est n parmi n, pardon, c'est 1. C'est n parmi n, c'est 1. Ou c'est 1 parmi n, c'est n. Ou les autres, يمكنكم ديروا الكالكول تحسبوا في لا كالكولات ويمكنكم تخرجوها هنا. يعني مثلا إلا بغيت هذه راه هي sur 3 فاكتوريال وهنا هي 3 fois 2 داكشي تعطيني 1 fois 1 وهنا لأن A ديال 3 parmi 3 هنا بلس هنا P فاكتوريال هي هادي 3 فاكتوريال والفوق هي A ديال 3 parmi 4 اللي هي 4 fois 3 fois 2 plus عاوتاني هنايا هي 3 فاكتوريال لا ميم شوز 4 fois 3 fois 2 مي راه عندكم في لا كالكوليت vous pouvez l'utiliser directement. ولكن هذا اقرأوا عليها فاش تشوفوا n parmi n هي 1 بحال دابا هذه 3 من 3 هي 1 directement.
غادي تختار 6 مع 6 تعطيك 1. وفاش تشوفوا سي 1 parmi n سي n. الوغ تو كالكول في غتعطينا غادي حنا طالبين منا لا بروبابيليتي. حنا دابا اللي خرجنا غير الكاردينال. اما لا بروبابيليتي ديال ا بروبابيليتي دو ا راه هي الكاردينال ديال ا مقسومه على كاردينال ديال اوميغا. سي كلير؟ دونك الكاردينال ديال ا هو هذاك الشيء اللي كنا حسبناه هنا plus C3 parmi 4 plus C3 parmi 4 le tout sur C3 parmi 11 يعني ديك 165 غتعطيني 3 على 165. Alors, هذه c'est la probabilité ديال l'événement A. L'événement B. L'événement B, شنو مطلوب مني؟ أن B هو tirer une seule boule de chaque couleur. يعني أن لا كولور ما تدوبلش. يعني أن في التيراج شحال من إمكانية كاينة باش في التيراج ديالي نتيري 3 بول ولكن يكونوا شاك بول من الكولور. شحال لي كولور عندي؟ البلون، la couleur blanche, la couleur verte et la couleur rouge. Donc ça veut dire انهم تيطلبوا مني في هذه الحاله انني تكون عندي وحده بيضاء، وحده verte، وحده rouge. دونك دابا سي بي. هاد الكاردينال اوميغا راه توجور غنبقاو محتاجينه. دابا غنشوفوا الكاردينال ديال بي. شنو هي بي؟ بي هي obtenir une seule boule de chaque couleur. Ça veut dire obtenir وحده من les blanches et هنا لاحظوا في لا كيسيون بريسيدونت كانت او. دابا سي اي خاصك وحده بلونش اي لوتر فيرت اي لا تروازيام روج. الكاردينال ديال بي ديال ليفينمون بي هو شحال عندي ديال لي بلونش؟ 3. دونك خصني وحده باغمي نهز وحده من لي بلونش 3. فاش تكون عندكم اي ماشي بحال في لا كيسيون اللي قبل كانت او درنا بلس، هنا اي غديروا فوا. دونك وحده باغمي 3، لا بلونش باغمي 3، لا فيرت باغمي 4، وحده من 4، ولا روج وحده حتى هي من 4. قلنا سي 1 parmi n هي n. دونك غتعطيني 3 fois 4 fois 4. هذا سي الكاردينال ديال بي. عاد نحسب لا بروبابيليتي ديال بي. لا بروبابيليتي ديال بي هي الكاردينال ديال بي سور الكاردينال ديال اوميغا اللي هي الكاردينال ديال بي هو 3 fois 4 fois 4 divisé par الكاردينال ديال اوميغا اللي هو 165 الى اختزلنا تعطينا 16 sur 55. Donc vous faites le calcul, vous allez tomber sur un chiffre de 16 sur 55. Et la troisième et dernière question, c'est en déduire la probabilité de C. La probabilité de C, شنو هو بعدا l'événement C. Les 3 boules sont de 2 couleurs différentes. Ça veut dire أنه يقدر يخرج لي البيض وحدة بيضاء مع
جوج خضر تقدر تخرج لي وحده بيضاء مع جوج حمر تقدر تخرج لي وحده خضراء مع جوج بويض يعني توجور انهم يكون عندي دو كولور ولكن بهذه الطريقه عندي بزاف ديال لي بوسيبيليتي وما غاديش نقدر انني نحسبهم طويله دونك à quoi je dois penser l'événement contraire عندي هاد لي دو événements اللي دازو بجوجهم هما l'événement complémentaire je vais expliquer شنو هو l'événement A اللي كان عندي شنو هو انني نلقى لا ميم كولور l'événement B هو انني نلقى les couleurs différentes يعني كل وحده في لون l'événement A هو même couleur l'événement B هو tirer une seule boule de chaque couleur donc toutes les couleurs différentes l'événement C هو الضد ديال هادو بجوج ça veut dire إلا ما لقيتيش même couleur وما لقيتيش couleur différente ça veut dire جوج لي couleurs هنا لون واحد هنا ثلاثة د الالوان شنو كيبقى تيبقاو دو كولور هنا لون واحد une seule couleur B هي 3 couleurs C هي 2 couleurs إلا كانت هذه والتوتال ديالهم هادو كاملين A union B union A union B union C تعطي toutes les possibilités تعطي أوميغا يعني أوميغا هي 100% هي 1 alors l'ensemble A union l'ensemble B union l'ensemble C كتعطيني أوميغا كتعطيني toutes les possibilités alors la probabilité ديال A plus la probabilité ديال B plus la probabilité ديال C كتعطيني 1 لحقاش la probabilité de أوميغا هي 1 هي 1 إلا ما كانت une seule couleur وما كانتش 3 couleurs غتكون 2 couleurs دونك هادو شحال كانوا عطاوني هادي كانت عطات P de A 3 sur 55 plus P de B عطاتني 16 sur 55 P de C هي اللي كنقلب عليها égal 1 دونك شنو هي P de C غتكون هي 1 moins هادي moins هادي c'est-à-dire que P de C plus هنا إلا زدتي 3 على 16 هي 19 sur 55 égale 1 donc P de C égale 1 moins 19 sur 55 qui est égal à 36 sur 55 يعني l'événement C هو الكمالة ديال هادو باش كملنا الواحد باش كملنا 100%
Alors voilà, كاينه une partie اللي ما غنهضرش عليها دابا هي لا بارتي ديال لي فاريابل الياتوار هذوك غنديروا لهم دي سيونس بوحدهم. لا فيديو بروشين ان شاء الله غنعاود ندير فيها un tirage simultané pour mieux comprendre وعاد في لا troisième vidéo نديروا le tirage successif.